أمور. دان اد عايز الثالث. بعدها تصريف ثالث، الثالث هنا هو دان. نمبر 10 after the children had seen the dead fish they knew اللي هي كأن اي دبليو. نمبر 11 they had their lunch. had their lunch had هنا ده باست سمبل تمام، طبعا هنا had باست سمبل يعني ماضي بسيط. ايه اللي عرفني انه ماضي بسيط؟ مديني هاد بس، مش هاد هاد ولا هاد وتصريف ثالث، هاد هنا ماضي بسيط. هستخدم ايه هناك؟ didn't they didn't they didn't they didn't they لان هاد هنا ماضي بسيط. نمبر 12 she goes to school early she goes doesn't she اقول له doesn't she. نمبر 13 they have a camera they have a camera don't يبقى don't they don't they لان have هنا فعل اساسي يبقى هستخدم don't. نمبر 14 she doesn't like اداني doesn't يبقى هناك هقول له does. after I had after I had come بس طبعا لان come came come التصريف الثالث زي الاول بالo. نمبر 16 when Jane بعد when او ها او after عاوز had التصريف الثالث يبقى had begged. نمبر 17 when the boys had finished their homework they محتاج لي الماضي البسيط يبقى they played. نمبر 18 this boy الولد ده fast swimmer isn't he مديني هنا isn't يبقى هناك هقول له is مديني isn't في السؤال المزيل يبقى اصل الجمله is. نمبر 19 we aren't late for school we are not يبقى are we قلنا جمله السؤال عكس الايه عكس الجمله الاصليه aren't هنا يبقى هناك are. سام after هنا arrived بس اللي هو الماضي البسيط. when the boys had finished. نمبر 22 the passengers not off the plane after it had مديني after في النص وبعدها had وثالث يبقى اقول له heard اللي هي باضافه الاي اي دي. نمبر 23 the children their dinner when they had يبقى هستخدم ate اكلوا. نمبر 24 after the rain had stopped it's a lovely day today isn't it is يبقى هناك هقول له isn't it those factories ugly aren't they مديني هنا not يبقى هناك هقول له are بس. grandma feels tired feels doesn't اقول له هناك doesn't اي فعل بينتهي بإس عوض عنه بdoesn't. number 28 the children are very noisy يبقى هناك اقول له aren't they. مديني في الجمله الاولى she ate dinner then she washed the plates هي اتعشت وبعد كده غسلت الاطباق. عايز استخدم after capital يعني في اول الجمله يبقى هقول after she had eaten dinner she had eaten هنشيل طبعا then بنشيل كلمه then واقول she washed the plates يبقى after she had eaten dinner she washed the plates ده number one. في نمبر 2 بقول the farmer picked the fruits then he took them to the market. عايز استخدم when capital اللي هي زي after بالظبط يبقى هقول له when the farmer, had picked. تمام هنكمل الجمله عادي بس هشيل كلمه ايه then. نمبر 3 he got the full mark he won the first prize. عايز استخدم افتر وافتر اللي قدامي سمول يعني في النص يبقى هقول he won the first prize هو فاز بالجائزه الاولى after he had got the full mark. number 4 he bought the fruits
he put them in the fridge. عايز استخدم before و before capital عندي. Before he put them in the fridge. كلمة them هنا الأفضل إن أجيب اسمها الأساسي في الجملة الأولى. الأفضل إن مش هقول بقى them، هقول في الأول the fruits. تمام؟ يبقى before he put the fruits in the fridge، قبل هو ما يحط الفاكهة في الثلاجة، he had bought them أو he had bought the fruits، ما فيش مشكلة، ولكن لازم الاسم يكون ظاهر عندي في الجملة الأولى. يبقى تاني هقول he put the fruits in the fridge before he، هنا عايز استخدم سوري before في الأول، يبقى أقول before he put the fruits in the fridge he had bought them، قبل ما يحط في الثلاجة هو كان اشتراهم. Number five he wrote the letter then he sent it، كتب الخطاب وبعد كده أرسله. After he had written the letter he sent it. Number six they tell lies don't they. عايزني أحول من جمع لمفرد، عشان أجيب هي مكان زي بقول he tells lies doesn't he. Number seven he goes to bed late doesn't he. عايز استخدم زي العكس، بقول له they go to bed late don't they. Number eight the children are very noisy aren't they. بيقول لي استخدم is، يبقى هقول له that child is very noisy isn't he. Number nine. After her visitors had left, she felt tired. عايزنا استخدم when، ووين اللي قدامي small يعني في النص، ما فيش مشكلة. يبقى هقول she felt tired. هي تعبت أو حست بالإرهاق when her visitors had left. Number ten. She never tells lies. هنا بيقول استخدم دقيقة واحدة عشان نوضح الجملة دي. في الجملة ده هي لما أقول she never tells lies، وجود كلمة never معناها doesn't tell، وجود never معنى الجملة، وجود never يعني جملة منفية، وجود كلمة never في الجملة الأولى يعني الجملة فيها not، مفيش not قدامي، لا never بتساوي not، never الناس الصوت، never بتساوي not. تمام؟ معنى كده إن أصل الجملة منفي، أصل الجملة منفي. لما أقول she never tells بتساوي she doesn't tell، she doesn't tell. ولذلك السؤال المزيل هنا does she، قال ازاي does ده انا ما عنديش not، لا قلنا never equals not، never هي not. تمام؟ طيب عايزني استخدم always، خلاص يبقى هقول she always tells، هنا هو the truth مثلا، وهناك هقول له doesn't she، she always tells وهنا doesn't she. الهدف من الجملة اني ادي له always وهناك ادي له doesn't she. جملة بعد كده بيقول لي كون أسئلة. There are 7 days in a week. يبقى هسأل بهاو. How many days are there in a week? Yes, he watches a nice film. يبقى هسأل Does he watch a nice film? I like football the best. يبقى هقدر أسأل وأقول Which sport do you like the best? عشان أقول له I like football the best. I go to the club 3 times a week. يبقى How often do you go to the club? Mr. Rushdie teaches us English. هنشيل Mr. Rushdie وأقول Who teaches you English. No, they haven't come yet. Have they come yet? بعد كده مديني طبعا ملخص لجزئية
tag questions او question tag السؤال المزيل. ايوه يا نمبر 6 في الرايت كويشنز ايه؟ نمبر 6 في الرايت كويشن. نمبر 6 have they come yet؟ have they come؟ بقول له no they haven't come. have they come yet؟ have they come yet؟ شكرا يا سيد. تمام. أخذنا الجزء ده وحليناه مع بعض الحصة اللي فاتت اللي هي مجموعة الكلمات اللي بتنتهي بالدي جي اي. تمام؟ قلنا نحفظ الجمل بالأمثلة اللي موجودة عندنا علشان طبعا لما بيجيب لي في الامتحان بيجيب لي نفس الجمل اللي عندي. الاكسرسايز ده اللي هو التشيك اب على الوحدة التالتة من برضه كتاب الورك بوك مديني مجموعة أفعال وعايزني هنا أستخدمها في الجمل. لما أقول grandma felt tired after her guests had left. Number two, when the rain had stopped. Number three, the children played on the beach after they had swum. Number four, when he all the chocolate had eaten. We arrived at Aunt Jane's house after the party had begun. After John had spent all his money, بعد ما صرف كل فلوسه في المول, he wanted to go home. هنيجي هنا برضو مديني مجموعة جمل ومديني فعلين عشان أخلي واحد منهم ماضي تام والتاني ماضي بسيط. After the children, مديني after في الأول, يبقى أقول له had done. They watched. Number two, when the boys had washed. They sat. The school very quiet. When في النص, يبقى هنا the school was. The school was very quiet when the children had gone. Number four, the grass green after became green after the rain had fallen. يقول لي هنا حط لي السؤال مزير وما تنساش الكويشن مارك. ليندا's clever, اللي هي ليندا is a clever girl. ليندا is a clever girl, يبقى اقول له isn't she. وقلنا isn't لابد ان تكون مختصرة, isn't she والكويشن مارك. The children are, يبقى اقول له aren't they. It's windy. Isn't it? Tigers are, هقول له هناك. Aren't they? That man, أي ذات أو this بحولها الإت. أي ذات أو this بحولها الإت. إنما هنا بقول that man, الراجل, is famous. Isn't he? Our exams are always difficult. Aren't they? That dog is very noisy. Isn't it? These jeans are expensive. Aren't they? ده بالنسبة لجزئية التدريب بتاع كتاب المدرسة. هاجي هنا هوت لي المحادثة. أما أقول I have a headache. I have وأي مرض. كان سؤالها What's wrong? What is the matter? What's wrong? What happened? وممكن أقول what happened, بس الأفضل هنا إن أسأل ب what is the matter. ما المشكلة؟ ماذا بك؟ مالك؟ في إيه؟ What's wrong with you? أو what is the matter with you? What's wrong with you? أو what is the matter with you? بعدها طبعا الحوار هنا ما بين الدكتور والعلام عشان أقول I have a headache, عندي صداع. سأل سؤال قال له I had this headache for 2 days. How يومين. long did you have this headache? هو الصداع ده عندك بقاله قد ايه؟ How long did you have this headache?
take this, هقول له take this medicine and sleep in your bed. خد العلاج ده ونام في سريرك. Thank you. When can I come again? اجي لك امتى تاني؟ اقدر اقول له next week او after a week. Next week او after a week. كما الاختياري اللي عندي بعد كده بقول هي has وجود have او has عايز بعدها تصريف ثالث. الثالث من هنا هو مين؟ forgotten. يبقى هي has forgotten. is going to knock hundreds of houses. يبقى اقول build. look this is my cat. isn't it? isn't it? النقطة اللي بعدها he is going to داون cut داون children in the swimming club ها badge هو البادج نمبر 6 سالي دروب ذا سلوج لبقعة او طرطشة in the summer في فصل الصيف ويفوت بنحط ايه بنحط ويدج under the door there is a long across this wide river. This wide river is a bridge. The horse jumped over the tall hedge. Don't go too near the of the pool. The edge of the pool. The edge. اللي حافت النهر. This letter says الخطاب ده بيقول that the valley to belongs. Belongs to لو عند الاسم مفرد زي valley يبقى belongs to. طب لو كان shoes مثلا او books belong يبقى بس belong. Belong. Okay. هنا لما اقول he had forgotten برضو لانه قلنا have او has او had بعدها تصريف ثالث اللي هو الماضي التام هنا دلوقتي. He is happy. Isn't he? We use a to keep fridge. Food. Fridge. طبعا fridge. A thick line of tall plants growing close together is called بنسمي سياج الشجيرات ده hedge. Engineers build across river. هنا طبعا بيبنوا أو بيصمموا البريدجز الكباري. Mary walked carefully down to the water's edge. The water's edge. We will be. Will be. Will عايزة مصدر اللي هي will be. بعد كده مديني قطعة نشوفها يلا مع بعض. Well, one day a fox saw a piece of cheese in a crow's mouth. تعلب شاف قطعة من الجبن أو جبنة في فم أو بق الغراب. The crow was far in a tall tree. كان بعيد طبعا فوق شجرة عالية. The fox wanted to get the cheese. He said to the crow, you have a very good voice. صوتك جميل. Please sing for me. غني لي. Said the fox. هنا the crow couldn't sing because the cheese was in its mouth. The fox said again, please sing for me. من فضلك غني لي. The crow opened its mouth to sing. فتح بقه عشان يغني. The cheese fell down. وقعت منه حتة الجبنة. The fox took the cheese and said, what a foolish crow. يا لك من غراب غبي. سؤال أول. Where was the crow? The crow was far in a tall tree. What was in its mouth? A piece of cheese. Why couldn't the crow sing? Why couldn't he because sing? Because the cheese was in its mouth. جبنا في بقه. The crow was, من خلال القصة كلها, crow طلع ايه? Polish. When the crow had tried to sing, لما بدأ يحاول انه يغني, the cheese fell. طبعا دي القاعدة بتاعتنا. When وماضي تام. يبقى عاوز فيل الماضي البسيط. بعد كده بيقول لي reading as your favorite hobby. اتكلم او اكتب باراجراف عن الريدنج عن القراءة. وده واحد من الباراجرافز المهمة عندنا. لما يتكلم او يطلب مني ان اكتب باراجراف عن your favorite hobby خاصة الريدنج ده واحد من الموضوعات المهمة اللي لازم اهتم بكتابته. بعد كده جزئية الرايتنج التانية مدهالي عن الليتر. بنفكر الناس تاني بكيفية كتابة الليتر عشان لو جه في الامتحان وده بيبقى احتمال ضعيف جدا انه يجيب ليتر في الامتحان. في الغالب طبعا
بنسبة 90% بيكون باراجراف، وال 10% دولت يعني كل كم سنة بيطلب مننا ان احنا نكتب لتر، ولكن احنا بنجهز نفسنا بالطريقتين سواء باراجراف او لتر. لو بيقول لي write a letter to your friend هاني telling him about your school، كلمه عن مدرستك، your teachers ومدرسينك، and your favorite subject ومادتك المفضلة. Your name is تامر، انت اسمك تامر، and you live at وبتعيش في 13 احمد شكري ستريت كايرو. يبقى في اول سطر هنا في العنوان هكتب 13 احمد شكري ستريت بالوضع بتاعها ده اللي هو الاس تي والكوما، تحتها على طول هكتب كايرو، بعدين بكتب التاريخ بتاعنا اي تاريخ، وليكن مثلا تاريخ النهارده بكتب 8/12/2021، وهقول له هنا هو دير هاني، عزيزي هاني. بعد كده ببدا ادي له المقدمه بتاعتي اللي هي هالو هاو ار يو اي هوب يو ار فاين. بعد كده I'd like to tell you about my school، عايز اكلمك عن مدرستي، وابدا اكلمه كم جمله عن المدرسه، مدرسه كبيره، مدرسه صغيره، مدرسه نظيفه، انا بحب المدرسه ومش بحبها، على حسب الجمل اللي هنكتبها. بعد كده هتكلم عن التيتشرز برضو في جملتين، وكمان الماده او المواد اللي انت بتحبها، وتقدر تنهي له الليتر ده وتقول له مثلا I am looking forward to meet you، انا منتظر ان اقابلك، او seeing you ان اشوفك، yours، وبتمضي توقيعك انت تحت اللي هو تامر احمد ومال. بقول your name is تامر، انت اسمك تامر. طبعا قلنا التوقيع والختام بيبقى هنا في اقصى الشمال. هاجي بعد كده لتكوين الأسئلة، بقول ماري ووكد كيرفولي، ماري ووكد كيرفولي، أي ال واي بسأل عنها، بسأل عنها هاو، يبقى هاو ديد ماري ووك داون تو ذا ووترز إيدج، وي أرايفد آت 3 أوكلوك، وي أرايفد آت 3، وين ديد يو أرايف، وين ديد يو أرايف، وي يوز أ فريدج to keep food cold، يبقى هسأل بوات، what do you use to keep food cold، what do you use، انت بتستخدم ايه. Yes I've just finished، yes I have just finished homework، يبقى have you finished your homework، عايز تكتب لي يت في نهاية الجملة مفيش مشكلة. No he didn't call me yesterday، يبقى did he call you yesterday، call you yesterday. بعد كده مديني جزئية revision على اليونت والامتحانين اللي المفروض موجودين معانا، ودولت معاكم مرة تانية في جزئية الهوم وورك. هنروح ناخد جزئية story سريعا. معانا شيت الستوري. تمام. تمام. أخذنا في الجزء الأول تعريف الكيفز، تعريف الكيفز، وأخذنا بعدها جزئية اللايمستون. تمام. فاكرين حاجة من الجزء اللي فات؟ أوكي. لو قلنا what are caves، what are caves؟ Caves are hollow spaces in rock or ice، عبارة عن مسافات أو مساحات واسعة في الصخور أو في التلج. النهاردة بتكلم عن الأيس كيفز اللي هي كهوف التلج. يقول الأيس كيفز often appear under glaciers، قلنا هنا هو كلمة glacier بالنسبة لي مهمة في جزئية كومبليت، أقول إن من الممكن إن الكهوف تظهر تحت الجبال التلج أو الجليدية. إيه هي الجليسيرز نفسها؟ اللي are enormous mountains، عبارة عن جبال ضخمة of ice من التلج، which move very very slowly، اللي بتتحرك ببطء شديد. Sometimes warm air and water، المياه الدافية أو الهواء الدافي، under the glacier اللي بيكون موجود تحت جبل التليق ده أو الجليد ده، help the ice، بيساعد التلج to melt، إنه ينصهر أو يذوب، and make an ice cave، وبيعمل لنا الكهف التلجي. The ice caves don't exist for long، طبعا دي صفة من صفات الايس كيفز، إن هو مش بيبقى أو مش بيستمر
مش بيعيش يعني لفترة طويلة. Ice caves can also appear inside rock. بيقول لي هنا إن هذه الأنواع من الكهوف من الممكن أنها تظهر أيضا داخل الروك. Caves داخل الكهوف الصخرية. The water on the walls, لأن المية اللي موجودة على جدران الكهف ده turns into ice, بتحول لتلج. الووتر اللي موجودة على الجدران ممكن ان هي تتحول لتلج. The ice covers the walls, التلج في الفترة دي او في اللحظة دي يقدر بيغطي الجدران of the cave, جدران الكهف, like a big refrigerator, وكأنه تلاجة كبيرة. يبقى برضو جزئية اكمل خاصة بكلمة refrigerator هنا مهمة. بعد كده بعد ما اتكلم عن الايس كيفز بيقول لي did you know that, هل تعلم ان ايه اللي موجود هنا كجملة مهمة. قال له ايس كيفز are the most dangerous kinds of caves. يبقى اذا لو قال لي what are the most dangerous kind of caves هقول له ice caves, او العكس في جزئية الكمبليت اكمل ice caves are the most kinds of caves هقول له the most dangerous. يبقى احنا كده اخدنا اتنين في مقارنة صفات طويلة. كنا بنقول قبل كده the biggest cave system اللي هو قلنا عليه the mammoth cave in Kentucky in USA, ودلوقتي بقول عن الايس كيفز ان هي the most dangerous kinds of caves. ده بالنسبة للايس كيفز. بعد كده مديني نوع تالت اللي هو lava caves. lava caves كهوف اللافا. lava caves sometimes appear when a volcano erupts. دي جملة مهمة طبعا. ممكن يسألنا عن كلمة lava, بيسألنا عن كلمة lava او بيسألنا عن كلمة volcano او erupts اللي هي بمعنى يثور او ينفجر, زي ما شفناها في الوحدة الاولى في الولت. لما اقول lava caves اللي هي كهوف اللافا ديت appear بتظهر when a نقط erupts, هقول له هو مين اللي بيحصل له انفجار او ثوران, a volcano, when a volcano erupts. red hot lava flows, بتندفق او بتتساب from the volcano من البركان and makes a river of lava, وبتعمل لي نهر من اللافا من صخور اللافا. the outside of the river, الشكل الخارجي للنهر ده of lava cools, معناها بيبرد and it changes into solid rock, وبتحول لsolid rock لصخور صلبة. but inside, ولكن في الداخل the lava is still moving and it travels along the inside of the rock tube, داخل النهر نفسه لازالت طبعا اللافا عبارة عن liquid. when there is no more hot lava, في حالة عدم وجود hot lava, there is an empty hollow tube, بتكون طبعا التيوب اللي هي الماسورة أو الأنبوبة ديت عبارة عن ماسورة جوفاء أو فارغة. this is a lava cave, ده اللي احنا بنسميه اللافا كيف. الجزئية اللي تهمني في ده كله إني أبقى عارف حقيقة التعريف نفسه, إن اللافا كيف دوت بيحصل أو بيظهر عند انفجار بركان. السي كيفز جابها لي في كلمتين وبس. سي كيفز اللي هي الكهوف البحريه. قال لي ويفز كراش اجينست ذا سوفت روكس اوف كليفز, بي هنا الموج بيندفع او بيصطدم بالكليفز اللي هي بنسميها المنحدرات اند فورم سي كيفز, وبيكون عندي السي كيفز كهوف البحر. يبقى انا مطلوب مني كلمة waves ومطلوب مني السي كيفز او كلمة كليفز. ليه جزئية تانية اللي هي cave animals. cave animals all caves are very difficult places to survive. caves الكهوف are very difficult places, اماكن صعبة جدا to survive انك تعيش فيها او تحيا فيها. there is no light, there is no light, لأنها مش بيكون فيها ضوء. and there are no plants, وأيضا ما فيهاش نباتات. but there are animals, ولكن فيها حيوانات. that live in caves, اللي بتعيش في الكهوف دهيت. there are, وبيبدأ يسألني عن نوع أو أنواع الأنيمالز اللي ممكن تكون بتعيش في الكيفز, وممكن يجي يقول لي
اكتب لي اسمائهم. ايه هي الحيوانات اللي ممكن نلاقيها داخل الكهوف؟ قال لي ايلز، سبايدرز، سكوربيونز، باتس اند انسكتس. تاني، ايلز، سبايدرز، سكوربيونز، باتس اند انسكتس. sometimes deers، واحيانا البيرز كمان، sleep all winter in caves، بتنام طول فترة الشتاء in caves داخل الكهوف. One of the strangest cave animals، واحد من كهوف الحيوانات الغريبة، is a blind fish، وده بيجي عليه سؤال مهم برضو، جزئية السمكة العامية دي blind fish، which lives in the ozark caves، بتعيش في كهف اسمه كهوف ozark in Oklahoma in the USA، في أوكلاهوما في الولايات المتحدة. The fish اللي هي البلايند دي has no eyes، has no eyes، يبقى ممكن يجي له يقول لي the blind fish has نقط، هقول له has no eyes، ملهاش عيون، and no color، وأيضا ملهاش لون. يبقى السمكة اللي من النوعية دي بتتميز بحاجتين مهمين، إن it has no eyes، ليس لها عيون، and it has no color، وكمان ملهاش لون. There is no light in the rivers، مفيش طبعا ضوء، and lakes، مفيش ضوء في الأنهار ولا في البحيرات دهيت. Where it lives، حيث تعيش. So the fish swims in total darkness، بتعوم السمكة ديت in total darkness، في ظلام تام، في ظلام تام. إيه اللي مخليها تعيش في ظلام؟ طبعا عدم وجود اللايت، بالإضافة لأن هي it has no eyes. Did you know that؟ هل تعلم إن as many as 200,000 bats live in the huge bat colony in the Carlsbad caves in the USA؟ يقول لي هنا أكتر من 200,000 بات خفاش أو طواط بيعيشوا في المكان ده في كارلسباد في الولايات المتحدة الأمريكية. لو جاء هيطلب مني كلمة باتس مثلا في جزئية أكمل. الجزء ده طبعا طويل شوية، ولكن تعالوا نشوف مع بعض أهم الأسئلة اللي ممكن تقابلنا عليه. لو قلت where do ice caves appear، قلنا طبعا under glaciers، under glaciers. What are glaciers؟ ايه هي glaciers؟ قلنا هي عبارة عن enormous mountains of ice، enormous mountains of ice، عبارة عن جبال ضخمة من التلج. How are ice caves made؟ بتتصنع ازاي او بتتكون ازاي اللي هي الكيفز اللي من التلج دي؟ And sometimes warm air and water under the glacier help the ice to melt، بتساعد التلج انه ينصهر او يذوب، and make an ice cave. When do lava cave appear؟ امتى بتظهر هنا كهوف اللافا؟ قلنا طبعا when a volcano erupts، لما بينفجر او بيثور بركان. How do lava caves form؟ ازاي بتتكون اللي هي كهوف اللافا؟ لافا كولز داون، يعني بتبرد، and it changes into solid rock، وبتتحول ل solid rock، صخور صلبة. But inside the lava is still moving، ولكن في الداخل بتكون لسه اللافا زي ما هي بتتحرك لأنها لسه liquid، and it travels along the inside of the rock tube. How do waves form caves؟ هنا how do waves form caves، ازاي الwaves اللي هي الامواج، امواج البحر، بتكون كهوف؟ قلنا waves crash against the soft rocks of cliffs and form sea caves. Is it easy to survive in the caves؟ why not؟ ده سؤال مهم طبعا. هل من السهل انك تعيش في كهف؟ لو قلت لي هتقول لي ليه، ولو قلت لي لا بتقول لا ليه. طبعا هو كان قايل لي ان it's difficult، من الصعب، يبقى انا هقول no. No it isn't، no it isn't easy، no it isn't easy، ما هوش من السهل. Because there is no light، مفيش ضوء، and there are no plants، ومفيش نباتات. في حيوانات، ولكن طبعا عدم وجود الضوء وعدم وجود نباتات في الكهوف ديت، فيبقى من الصعب الحياة فيها. Which animals live in caves؟ ايه هي الحيوانات اللي بتعيش في الكهوف؟ هنا there are eels، spiders،
scorpions, bats, and insects. Where do bears sleep all winter? البيرز بتنام فين طول فترة الشتاء؟ قلنا طبعا in caves في الكهوف. What do you know about the blind fish? تعرف ايه عن البلايند فيش؟ What do you know about the blind fish? قلنا the fish has no eyes, ليس لها عيون, and no color, وكمان ملهاش لون. يبقى has no eyes, has no color, لا عيون ولا لون. There is no light in the rivers, ما بيكونش فيه ضوء في الريفرز ولا في الليكس, where it lives, في الأماكن اللي بتعيش فيها. So the fish swims in total darkness. لو أنا كتبت الجزئية الأولى وبس, أوكي؟ أوكي, ما فيش أي مشكلة إن أقول it has no eyes or in you know, it has no color. في جزئية complete بيقول لي caves appear inside rock caves with water on the walls. اسمها ice caves, وده الجزء الثاني منها. The ice covers the walls. الايس هنا بيغطي الجدران of the cave بتاعة الكهف, like a big, عامل زي او بيشبه البيج ريفريجيريتور, تلاجة كبيرة. Did you know that ice caves are the most, قلنا اسمها the most dangerous kinds of caves. Red flows from the volcano and makes a river of lava, اسمها red hot lava. Lava caves form of, بتتكون من lava rocks. Did you know that the lava cave is in Hawaii and